السلام عليكم ورحمة الله وبركاته. كيفكم شباب؟ اليوم راح نلعب ونفتح جوائز حدث الخنزير العملاق. فبلا ما نطول عليكم خلونا نبدأ. صراحة أنا مش عارف تأخرت والله، معلش سحبت عليكم، بس ظروف وتطبيق التصوير علق علي. فيب مع إنه الحدث امتلأ لكن بلعب بنفس الوقت. لا صحيح بلعب مصنف عشان أوصل الماسي، بقي لي game بس واحد، فاهمين؟ okay وين اللاعبين؟ okay game واحد بس، وكمان بنلعب كم game عبال يعني ما نمشي الفيديو نستعرض المصنف وكذا. فأنا كنت عايز أوصل لمصنف خرافي لكن للأسف صعب ومستحيل مع ال randoms أصلا. ف yep مش عارف أنا زي حظي زي الزفت. لو أتمنى لو كان عندي بو في هذا ال map، بس ما عندي ال star power يعني مش عارف. okay هذا okay أخذوا أبطال الله يعين. بس إدجار كنت أقدر أنا أخذه، ليش؟ عادي أنا كنت باخذ داريل لكن فاهمين إنه مش إنه يحتاج وقت، إنه يكون في بول أحسن. طيب okay هو هذا لازم يتجمع شباب، لازم يكون شباب، لازم يتجمع. أحد خلاص cancel بس. روح فيها، لازم هي لازم هي. okay يا أخي توكل بس لا تخطي. okay قاعد هذا الشيء مش لصالحي. okay مش لصالحي. okay هرب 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 هرب. oh shit. oh shit داريل. okay ان شاء الله بنفوز، ان شاء الله بنفوز، ان شاء الله بنفوز. طبعا ما عندي ذكريات حلوة بعد في هذا ال game في هذا ال map، لكن لا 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 يقطع. لا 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 تموتوا بالله عليكم، لا تموتوا، مش ناقص انا بدي اوصل مصنف بس. لا oh shit. okay خسرنا نحتاج تقريبا الجيمين على ابو ال randoms. ف yep صحيح شباب، نزل تعديل التوازن على جاس. يعني شوف اللي نزل nerf على جاس وبني، هذا اللي زعلني صراحة، مش مقتنع فيه. انا اشوف شحن ال hyper تبع بني انه دمجها، انا كنت اتوقع انه يجيب buff من خلال دمجها او سرعة تعبئتها او يعني مش هتفرق، لكن اجاها على شحن ال hyper. فللأسف كنت محتاجة اخذ عتاد السرعة كان عادي. كان حرفيا كانت تسوي spam سوبرات، فاهمين كيف؟ ف عندنا فاصل، وعندنا okay واحد مثل okay okay لا تعوق لا تعوق لا تعوق. okay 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 ما قدرت تهرب. okay لا تهرب. okay okay الحمد لله بيني بيكنسلني. ما بيكون هذا، كنت محتاجة عدد سرعة الدرع. حسيت وربي اني حسيت انه عتاد شو يا عمي دز مع فرانك. شو كيف قاعد يتهبلوا فيك، محاصرين الحين. نشوف كذا بس ادخل وخش فيهم خلاص ويفوز. خلاص خاسرين بس دز مع ال randoms المحترفين بس على الأقل سويت. okay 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 خذ خذ بيني خذ بيني. okay تفوقنا تفوقنا. لا لا لازم لازم نفوز، لازم نفوز. مش على كيفكم ترى. تزمها بس المدفع بيلاحقك. ايوه كذا كذا. ف yep انا صراحة مش ذاك بيني بيطيق العذاب، فهو صحيح انه فارق بسيط لكن بتفرق، فاهمين كيف؟ ف yep يعني يمكن تحتاجه، يعني يمكن يروح عليها، يمكن يكون تفعل، فاهمين. المهم خصوصا ان يعني قدراتها انا كنت من قبل اكرهها، يعني مش اكرهها، كنت احسها ضعيفة كذا حبتين، وانا يعني احسها ضعيفة حبتين، مش مناسبة وانها كذا، لكن الان يحتاج الى احتراف. فتقريبا بتناسب في كل map، في map الكرة، وفي map الخزنة، في map ال Hot Zone، في كل يعني في كل شيء تقريبا، لكن لازم تغير الأجهزة والقدرات مع ال gadget، يعني gadget تفرق. yep هذا ال map شوف، هذا ال map شوف، لا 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 مش ال gadget هذا، لا. okay okay لحق. okay فتقريبا yep كذا. أو يا ريت تجمعوا على كذا. من متى جمعت اصلا سوبر يا عمي؟ دول لكم ضربة بس. okay هذا الشيء كويس في بيني. كان بيجيب العيد. خشوا خشوا فيهم، خشوا فيهم. okay okay keep goal keep goal. يقطع ابو. يلا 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 مستر بي. شوف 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 الذكاء، يعني استغفر الله العظيم. ما مش هيجيبوا جول، لا مستحيل، هذا لا randoms مالك، يعني لا تعتمد عليهم ايا من يكونوا. مش هفعل ال hyper لاني بحتاج جول. ليش افعله؟ انا اقدر افعله في الجول الثاني. يقطع ابو الحالة. لا okay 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 okay. ارجع كده. لا ايوه okay let's go. اخيرا الماسي، اخيرا. عارفين ما حسيت اني وصلت الماسي، فمش عارف الفرحة لو كانت في المصنف، لكن عادي. نلعب كم game كمان الماسي. تصدمها بس ما لقيت هذا فترة الماسي. okay okay عارف عارف. okay شكرا شكرا. والله معلش يا مصنفة، كيف اصلا انا ما فيش وقت، بقي ساعتين فقط. بيبي بيبي أعتقد هو إني أكاونت لها أو أتكاونتر منها. إذا جت في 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 واحد، فالبقية اللي ورا بي yep كنت حاسس إنها هناك. يا أخي ما عندي ما عندي. okay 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 هذا صالح، هذا صالح، أهرب. هذا شيء قهر. بس كذا الهواء التهور. okay المدفع بيساعدني، بيحصلهم كذا على ورا. فان يا الو تزم لو مات. okay مات، الفشل يا عمي. للأسف للأسف، ولكني جمعت hyper. يا عمي حرام. أول مرة تحصل، مش ما أتوقع. يا عمي داز بس ايش ذا؟ لا تدخل السوبر، لا تدخل. okay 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 هذه انقطع. تسديدة. okay لا okay عادي 1 v 1 1 v 1. المدفع بيساعدني. خليك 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 منتبه. okay بدأ ال lag. okay لا لا ركز بس. okay اقطع ابو السحبة. خليك رجل واجهني بس. okay انا بستغل هذا الشيء صالحي، بخاطر بجهاز عادي ولا اني اخسر قد وحطيته. ايش فيه؟ ايش فيه؟ ام الله يا اخي. ام الله. انتبه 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 انتبه. ايوه كذا، ايوه اخسروا بس اخسروا. okay خاسرين خاسرين. okay يا عمي والله مش قابل، والله مش قابل. ارجعوا بس كذا يا فشلة يا فشلة. وانا عندي ال lag. okay خليك هنا خليك هنا. بذخيرتك بذخيرتك. ابو الله ابو الله. لا تهرب لا التضييع. اقطع او التضييع. لا يا عمي لازم لازم خسارة، لازم ندفع يعني. هو اي map اي map تحط فيه لا تحضر. okay نسيت. بايبر بايبر هو محظور. بايرون احضره ولا مش داعي؟ اعتقد ما حد بياخذه اصلا. ما عندي ما عندي. okay ماني اخذهم هنا. لا okay okay لا حضرت يا عمي. shit يا اخي الهايبر المدفع في يعني في المنطقة اللي هنا اللي تبعنا يعني حرفيا بتاخذ ال game كله. فاهمين كيف؟ فما كان كويس، ما في شيء. حط ماكس بيكس. خلصونا بس يبدأ. okay هو يعتبر nerf ين، لأنه nerf على الجهاز و nerf على الضرر على 2160، فتقريبا مش ضرر مش عادي جدا، فرق 78 فقط. فيا ما يحتاج كذا. لكن برضه كان 2200 مثلا تدخل في تضرب فيه كيت، يعني مثلا عندك من تك، إذا ضربت فيه، إذا ضربت تهزمها كولت. أنا أبوك لأحضرك المرة الجاية. okay إذا أخذت مثلا تك هو هيلو 1400 وأنت بدون أصلا، بدون هو بدون جهاز، فبضربتين بيموت. لكن الآن بثلاث ضربات كذا، ففي فرق صراحة بنظري. ما دام هو 2200، هو كان أصلا 2000، فأكل buff 2200. okay نحن محاصرين ولكن النجوم عندنا. صراحة أنا مش عايز أكون اللي أقتل أكثر شخص. okay حتى بروك، حتى بروك مستفز، حتى بروك طلقاته لازم تصيبك يعني. okay okay بدأنا. okay ليش aim ي كذا معوق انا؟ okay، ضيع عليه، ضيع عليه. تقدم، تعتقد تهور بس مدى ايمز مدى. لا مش السوبر، لا yep. والله اني كنت قايدة بس هو سوالي كذا فجأة السوبر، اني ايش سويت السوبر. انتهى الوقت، what the hell. والله ما لاحظت، صار لي دقيقتين، حرام والله. okay مثل ما قلنا يعني، فضرره حرام، وخاصة ال nerf اللي بيأخذه على الجادجيت. okay كنت عايز احط مدفع هنا، ف لو كان كذا فبيحاصر حتى اللي ورا الجدران واللي بعيدين من الماب، فاهمين كيف؟ بس خليها تكمبر هنا، تستني حد بيموت وبعدين ارجعي ارجعي بس ارجعي. okay بس عندك تكتيك يعني، تكتيك لازم يموت، هذا حرام عليه إذا ما مات. okay وين رحت أنت؟ حصلته معقول؟ okay لا بس لا تهور يعني، خلي احنا معاك. لا، لا، لا يصيبني، لا يصيب. خلاص رحنا فيها، رحنا فيها. هو لسه عندنا 4 بس، 4. كيف سوي جهاز؟ فأعتقد خلاص. كولت. لا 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 لا. okay okay okay، نقوت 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 بسبب ال aim المعوق اللي معي. هو ليش انا بهرب كذا يعني؟ شايفني محترف؟ nice. okay بينتهي الوقت، بينتهي الوقت. let's go let's go let's go. انا ضغطت ابو هذا الجادجيت يعني، شوفيهم. ايوه كذا. okay let's go let's go. لذلك احب كاس. okay خلاص فايزين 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 فايزين. ركزوا بس. let's go. okay فزنا ونقل مواجهة كالعادة. خلاص أنا ما بلعب كذا. المهم الحين بوقف المقطع وبستني إلى ما يفتح الحدث خنزير العملاق، وبشوف الجوائز معي، بنشوف الجوائز معاكم، ويب إن شاء الله خير والحظ يعني كذا. okay يا شباب انتهى الموسم والآن راح نشوف حظي. okay وصلت الماسي. طبعا ما زدت، ما وصلت الماسي الأول، الماسي 1، لكن diamond 1، لكن عادي. okay. كأنه أحس إنه ناقص الهدايا، إني ما لعبت ولا شو، لكن عادي. okay استثنائي. ما أتوقع إنه ينزل الصفر في 20 star drop، بس إنه حظي لازم يكون 100 star drop، لكن الله يعينك. okay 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 لسه كنت أقول okay star drop أسطوري. يا رب الحظ، يا رب الحظ، يا الله. 100 جوهرة. okay 100. okay nice، بس لو كانت الثانية أحسن، لكن nice nice عادي ما في شيء. okay استثنائي. لا لا skin نادر، skin نادر. okay okay عادي عادي skin نادر، بس حرفيا حرفيا عندي بي كل skin star drop اسطوري نزل لي فيه سكنة بي. wow wow star drop خرافي. okay okay الحظ، حظ ما في سكنات اسطوري. okay مليح كويس، احسن من لا شيء، لكن اعطاني bling ولا اي شيء. حرام عليكم، بقيت 4 بس، اعطوني شيء كويس. الحدث ما بيرجع إلا بعد شهر. okay بقيت وحدة، لا ولا skin حرفيا، ما عدا ذاك النادر المعفن. okay الحظ للأسف خنفشاري. نشوف بي أنا حتى مش مرقيها يا عمي. عندي هذه، عندي هذه، عندي هذه، عندي هذه، عندي هذه، قريب يعني قريبا بينزل هذا. okay نشوف بالمتجر في شيء جديد أو شيء أو لا. المهم انتهى ال season يعني تقريبا. شباب صحيح وانا كنت العب وانا كنت ارفع مش عارف جاني غباء حرفيا. جيت اشوف سام هنا كان عليه عرض، كان ب79 جوهرة، جيت تشوفه هنا وبعدين اشوف المتجر اني بقربه ومدري كيف كذا. مثلا هذا سام شفت هنا مكتوب فتح الآن كذا يا أخي غبا، بس قلت كذا أعمل وبعد كذا همست. أنا قلت يمكن يقول لي هل أنت متأكد أو كذا يعني، يا مش عارف أنا إيش صار لي. جبت أم العيد، صرفت أم الجواهر ولا بقيت لي جوهرة أمانة، يعني قلت لي حالة نفسية حرفيا. وأنا كنت عايز يعني لسه كنت محتار أخذ skin جاس ولا أستني skin، أخذ skin بيني ولا أستني السكنات اللي بتنزل على تخفيض سكنات رمضان، لكن للأسف حظي أبو كلب. وحتى اثنين من أصحابي قالوا لي إنه skin يعني سام من أسوأ الأبطال، فللأسف حظي كذا ما أقدر، يا ريت إني أقدر أرجعهم. يا أخي غباء بس كذا تحط وإنك بتأكد إنه بيخذ ولا لا، يا عمي الله يعين. بس المهم بسبب هذا الشيء يخليني أفقد الشغف، أعصب، حتى زي اللعبة حتى يمكن أصب، لكن للأسف أحس إني بسحب على براول أو بعتزل، فلا تقول لي كذا ولا شيء. وال diamond كمان الألماسي ما وصلته أو الخرافي، ليش؟ لأنه ال randoms معصب، حتى ال1000 كأس لا وتقول noob أو كذا، لو تشوفوا بس ال randoms يعني يجيبوا العيد. ومرات أنا صراحة، لكن يعني على حسب الموقف أوضاع كذا. والآن بس خلصنا المقطع، أتمنى تكونوا استمتعتم فيه، وبس سلام، نلقاكم في فيديو جديد.